I feel a pain in my head. أشعر بألم في رأسي. أشعر بألم في رأسي. I am very sick today. أنا مريض جدا اليوم. أنا مريض جدا اليوم. I have a mild fever. عندي حمى خفيفة. عندي حمى خفيفة. I want to go to the doctor. أريد أن أذهب إلى الطبيب. أريد أن أذهب إلى الطبيب. Where is the nearest hospital here? أين أقرب مستشفى هنا؟ أين أقرب مستشفى هنا؟ Take this medicine after eating. خذ هذا الدواء بعد الأكل. خذ هذا الدواء بعد الأكل. When should I drink this syrup? متى أشرب هذا الشراب؟ متى أشرب هذا الشراب؟ I need to rest now. أحتاج إلى الراحة الآن. أحتاج إلى الراحة الآن. May Allah grant you health and cure. شفاك الله وعافاك. شفاك الله وعافاك. Praise be to Allah. الحمد لله. الحمد لله. I am fine now. أنا بخير الآن. أنا بخير الآن.